السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. أعزائي تلاميذ سنة ثالثة إعدادي، اليوم إن شاء الله غادي نهضروا على درس لا ريزيستونس إلكتريك إلى لوا دوم. هذا الكور من الدروس المهمة في الإلكتريسيتي. دونك quelques appareils électroniques sont constitués par des conducteurs ohmiques. يعني فيما شفنا شي كارت مير ديال أي appareil إلكتريك ضروري ما كنلقاو فيها هاد لي زيليمون اللي هما لي كونديكتور اوميك او بيان لي ريزيستونس. l'étude ديال الكور ونشوفوا لي في ديال هاد لا ريزيستونس دون ان سيركوي الكتريك ونشوفوا لي كاركتيرستيك وي لا لوا دوم ديال خاص بهاد لي ريزيستونس الكتريك. دونك لي في دو لا ريزيستونس سور ان سيركوي الكتريك، شوفوا فاش كتكون عندنا واحد لا ريزيستونس دون ان سيركوي شكون هو التاثير ديالها في داك السيركوي الكتريك. Voici un circuit simple constitué d'un générateur réglé sur 4,5 volts et d'une lampe en constatant que l'intensité Voici un circuit simple constitué d'un générateur réglé sur 4,5 volts et d'une lampe en constatant que l'intensité qui traverse la lampe est 264 mA. Nous allons ajouter en série dans le circuit un nouveau dipôle que l'on appelle la résistance. Quel est l'effet de cette résistance sur le circuit? Pour le savoir, il suffit de l'insérer et de faire une nouvelle mesure. Nous constatons que la lampe brûle moins. Nous constatons également que l'intensité est plus faible. Et si nous touchons la résistance, nous constatons qu'il s'échauffe, comme son nom indique, la résistance résiste au passage de courant. Voici un... Donc, conclusion 1, le symbole normalisé du conducteur ohmique، يعني فيما شفنا شي ريزيستونس السامبول ديالها هو واحد المستطيل اللي كنرمزو ليه بار لان كتسمى ريزيستونس. كما شفنا في الاكسبيريونس ريزيست لو كورون الكتريك، يعني كتقاوم لو كورون الكتريك. و لو كونديكتور اوميك دي او سي ريزيستور، يعني بصفه عامه كنسميو ريزيستور installé dans un circuit a pour effet la diminution de l'intensité notée I. يعني l'objectif ديال la résistance هي كتنقص لينا لو كورون ولا لانتونسيتي دو كورون، يعني ديك القيمه ديال لانتونسيتي اللي عندنا في الاول غادي تنقص كما عندنا في هذا ليكزامبل. عندنا جينيراتور امبيرمتر هو اللي كيعطينا لي فالور ديال لانتونسيتي الكتريك، كان كيسير ل 264 ملي امبير. دونك فاش درنا لا ريزيستونس كنحصلوا على 132 ملي امبير، يعني كتنقص لينا لانتونسيتي الكتريك. دونك هذا هو ليفي de la résistance. Conclusion 2, le conducteur ohmique est un dipôle caractérisé par une grandeur physique que l'on appelle la résistance. Donc اي هاد لا ديبول يعني عنده جوج ديال الاقطار كيتميز بواحد لو كوندور فيزيك، يعني واحد الميزه فيزيائيه اللي كنسميوها لا ريزيستونس وكنرمزوا ليها باغ ار. دونك اي ديبول عندنا واحد لا ريزيستونس كنرمزوا ليه ار، واليونيتي لا ريزيستونس هي لون كنرمزوا ليها باوميغا. دونك فاش كنبغيو نكالكوليو شي ريزيستونس ار لا فالور ديالها لو سامبول ديال اليونيتي هي الاوم او لو اوميغا. Donc on mesure la résistance par un appareil qu'on appelle l'ohmmètre. يعني l'ohmmètre هي l'appareil اللي كتميزوري لنا لا ريزيستونس، ولكن ديك لا ريزيستونس ديال المقاومه الكهربائيه خصها تكون معزوله على لو سيركوي الكتريك، يعني ما يمكنش نحسبوا لا ريزيستونس وهي كاينه في سيركوي الكتريك، و لاباراي هو l'ohmmètre. دونك لا لوا دوم واحد لا لوا اللي ضروري مهم نعرفوه في كاع في ليتود ديال الالكتريسيتي. نشوفوا واحد ليكسبيريونس on réalise le montage ci-dessous en montant en série، يعني كنركبوا على التوالي en série، لان كاين عندنا en série en parallèle. en série يعني على التوالي un générateur de tension UG
فاريابل، يعني كتفاريا لينا لا طونسيون ديالها، يعني فيما تغيرت لينا لا طونسيون هذا الجينيراتور ممكن يغير لنا لي طونسيون. ان امبيرمتر، لامبيرمتر هو لاباراي اللي كتعطي لنا لا فالور لانتونسيتي اي pour mesurer l'intensité I et un conducteur ohmique de résistance R، يعني واحد المقاومة ولا لا ريزيستانس R. هاد المقاومة ما عرفناش القيمة ديالها وغادي نشوفوا ليتيود ديالها كيفاش يمكن لينا نحددوها، اللي كيحددها لينا هو هاد لا لوا دوم. Puis on mesure la tension U aux bornes du conducteur ohmique par un voltmètre. Donc la tension كنميزوريها بالفولتمتر و le courant électrique لا l'intensité électrique كنميزوريها بالامبير-متر. دابا نشوفوا l'expérience. Dans cette expérience, on mesure la tension aux bornes d'une résistance Dans cette expérience, on mesure la tension aux bornes d'une résistance et ainsi l'intensité qui la traverse. Et ceci pour différentes valeurs de tension. Tout d'abord, lorsque la tension est nulle, l'intensité est également nulle. Pour 3 volts, nous obtenons une intensité égale à 0,08 ampères. Pour 6 volts, l'intensité mesurée est égale à 0,17 ampères. Et pour 9 volts, on trouve l'intensité égale à 0,26 ampères. Et pour 12 volts, on trouve l'intensité égale à 0,35 ampères. دونك فاش درنا هاد ليكسبيريونس كناخدو لي ميزور ديال لانتونسيتي وديال لو كورون ديال لا طونسيون و لانتونسيتي باش غادي نشوفو الجرافيك دو لا كاركتيرستيك كورون طونسيون دي كونديكتور اوميك. يعني هاد الميزه ولا مميزات الموصل الاومي، يعني واحد لو غراف، يعني واحد التمثيل مبياني اللي كيكون ما بين التوتر اون فونكسيون بدلاله التيار اي. دونك لقينا لي فالور ديال لانتونسيتي، شفنا لي فالور ديال لا طونسيون، يعني كنرسمو دوك لي كورب، لا كورب كنرسموه انطلاقا من هاد لي بوين. هنا خدمنا بالبروغرام اكسل باش يعطيني لنا لا كورب، يعني ديما كنشوفو الاوفسول والاورتو، لابسيس والاردوني، كنشوفو دوك لي بوين. فاش كندوزو لي بوين كنطراسيو لا كورب كنلقاو بلي لا كاركتيرستيك هي واحد لا دروات كي باس باغ لوريجين دو روبير او اللي هي لا فونكسيون لينيير. هاد لي فونكسيون لينيير كما كنشوفو في لي مات عندها واحد الاكسبرسيون اللي هي اف دو اكس ايكال ا اكس. في هاد لوكا هادي عندنا يو ايكال ا فوا اي. هاد يو اللي هي محور الاراتيب كنشوفو القيمه ديالها، ومحور الافاصيل عندنا اي، والمعامل الموجي ولا لو كوفيسيون ديريكتور ديال هاد الكاركتيرستيك غادي نشوفوه هي لا ريزيستانس ديال القيمه ديال لا ريزيستانس ديال هذا الكونديكتور اوميك. Donc observation et interprétation, on observe que le graphique représente la caractéristique courant-tension est une droite passant par l'origine des repères. La tension aux bornes du conducteur ohmique est proportionnelle à l'intensité du courant qui traverse. يعني علاش proportionnelle؟ لأن في الماء تزاد I كتزاد لا طونسيون، في الماء نقصت I كتنقص حتى لا طونسيون.
comment déterminer le coefficient de proportionnalité qui est la résistance des conducteurs à partir de la courbe. Donc, de la courbe, quand je vois le point, par exemple, le point A de coordonnées 0,35 ampères et 12 volts, il a la tension à l'intensité, اللي هو le coefficient directeur, غادي نلقاو 35 ohms. 35 ohms هي la résistance ديال le conducteur ohmique اللي درنا ليه l'étude. Donc la loi d'Ohm, la tension U au borne d'un dipôle de résistance R est proportionnelle à l'intensité du courant électrique I qui le traverse. يعني فيلما فاش كنقولوا I proportionnel يعني فيلما تزاد U كتزاد I. فيلما نقصات U غادي تنقص I. Cette loi se traduit par la relation. هاد la relation هي المهمة في الكور اللي هي U égale à R fois I. U la tension au borne du dipôle en volts, ضروري خصها تكون بالفولت. R la résistance du dipôle en ohms. I et l'intensité qui traverse le dipôle en ampères. Donc حتى إلا كانت عندنا ملي أمبير ولا ميكرو أمبير ولا خصها ضروري تحول أمبير، يعني كما كنحسبوا التحويلات اللي كنديروا بصفة عامة. دونك لا لوا دوم هو U إيكال R فوا I. دونك إلا بغينا نخرجوا R غادي تولي لنا U sur I، إلا بغينا نحددوا I غادي تولي U sur R. Exercice d'application، واحد التمرين تطبيقي باش نشوفوا هذا الكور. Quelle est l'intensité? Donc, بغينا نحسبوا هنا l'intensité I traverse un conducteur ohmique de résistance 200 ohms si soumise à une tension de 24 volts. Donc, غادي نقلبوا على l'intensité I اللي كتمر في واحد الكونديكتور ohmique de résistance R qui est égal à 200 ohms et soumis à une tension de 24 volts. Donc, غادي يكون مطبق عليه واحد التوتر 24 فولت و la résistance هي 200 ohms. غادي نطبقوا غير العلاقة. Donc, on a la loi d'Ohm s'écrit sous la forme U égale à R fois I. Donc, بغينا نقلبوا حنا على I. Donc, I égale à U sur R. U égale à 24 volts. R égale à 200 ohms. Donc, I égale à 0,12 ampères qui est égal à 120 milliampères. Donc, هنا